سلام منی برات و سنگتاں۔ اے ضروری نہ کہ منی ہرچ گپا مردم تفاق بکناں۔ بیت کن شما منی اے گپا ہم سرا ہم تفاق مکنے، بلے اے حقیقتی راستیں گپاں کہ اگاں مارا و شمارا ذلیل بیگ ء، کم شرپ و بے عزت بیگ ء زیادہ شوق ایں، گڑا لہتیں مردمانی کرا ما شما ایماندار ببیں، مخلص ببیں، سنسیئر ببیں۔ گڑا بچارے کہ مئے شمئے ایمانداری، مئے شمئے مخلصی، مئے شمئے سنسیریٹی چتو چست کنگ بیت، مئے شمئے دپ و دیما چوپگ بیت۔ گڑا مارا شمارا وتی ایمانداری ء، وتی مخلصی ء، وتی سنسیریٹی ء اوقات معلوم بیت۔ ما شما وتی اوقات ء زانیں و سرپد بیں کہ مئے شمئے اوقات چی ایں۔ پرچا کہ مرچی باندا مئے چاگرد ء بے ایمان، ٹگ، منافق، چست و ایر، دیما تئیگیں، پشتا تئی خلاپیں، دیما ترا جیو جان کن، پشتا تئی انڈالاں بریتیں۔ اے ڈولیں مردمانی زیادہ عزت بیتیں، اے ڈولیں مردمانی زیادہ ما قدر ء